በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ሰላም አምላኽ ምስክልኻትኩም ዝበ እግዚኣብሔር ይኹን ርሑቑና ቀረባን ትርከቡ ተኸታተልቲ ናይዚ ቪድዮ ከም ናይ እግዚኣብሔር ፍቓድ እግዚኣብሔር ከም ዝረቀና እግዚኦ ንበል ሓቢርና ክፍታሕ ሽግርና ክሳብ መዓስ ክንነብር ተፈላለዩና እዚ ንሪኦ ዘለና ዓስቢ ምፍላይና እዩ ብሕብረት እንዶ ንበል እግዚኦ መሓረና ኢልና ሎሚ ብዛዕባ ዘም ናይ ኣሕዋትና ዝሕዝን ዜና ክንዘራረብ ኢና እግዚኣብሔር መንፈስ ቅዱስ ምስብላትና ናይ ሎሚ ትምህርትና ግዲያ ነዞም ኣብ ባሕሪ ዝኾኑ ይሕዋትና መዓልታዊ ሓዘን፣ መዓልታዊ ባህ፣ መዓልታዊ ሽግር፣ መዓልታዊ ርኽያት፣ መዓልታዊ ንቕሶ፣ በቃ መዓልታዊ ኮይኑ እዚ ካብ ምንታይ ይኸውን ሽግርና? ካብ እግዚኣብሄር ብምርሓቕና፣ ሓድነት ብምጥፋእና፣ እዚ ኩሉ ነገር ብምክንያት እዚ እግዚኣብሄር እንተዘይሃልዩ ምሳኻ፣ እግዚኣብሄር እንተዘይሃልዩ ምሳኻ፣ እንተዘይሃንጊስካዮ፣ ቂምን በቀልን ናብ ልብኻ እንተነጊሱ፣ ምፍልላይ እንተሳዕሪሩ እዚ ኩሉ ሽግር ትረክብ። እዚ ኩሉ ሽግር ከዓ ብሰንኪ ምፍልላይና
ብሰንኪ ካብ እግዚኣብሄር ምርሓቕና ዝመፅእ ከም ዘሎ ክንፈልጥ ይግባአና። እስኪኡ ዘይንብል ሓቢርና ስለምንታይ ዘይነፅብ ብምፍላይና መዓልታዊ ሓዘን እንዳተነገርና ስለምንታይ ግን እዝግዮ እንደንበል ክምልሰልና ቀረባ ይንሱ እዝግዮ እንደንበል ቅምንን በቀልን ካብ ልብና ነውፃ እያ እቶም እዝግዮ እንደንበል እዝግዮ እንተልና ሓቢርና ናብ ኣምላኽ እንተልቂስና ምፍላይና ወጊድና ኣባና ዘሎ ሽግራት ኣሊና ናይ ሰብ ዘይኮነ ሓጢኣት ናይ በዓልና ተመልኪትና እዝግዮ እንደንበል ሓቢርና። እስራኤላውያን ካብ እግዚኣብሔር ስለ ዝረሓቁ ንእግዚኣብሔር ስለ ዘቆጥዑ እያሱን ካለብን የምዐት እዮም ናፍታ ምድሪ ርስቲ እዞም ኩሎም ናበይ ከይዶም ኣበይ ዝተፍዩ እንታይስ ኮይኖም ካብ እግዚኣብሔር እንተርሒቕካ ሓዘርን ሓዘንን መከራን ሽግርን እንዳምስሐ ዝመፅእ እሞ እንታይ ኢ ክሳብ መዓስና ካብ እግዚኣብሔር ክንርሕቕ ክሳብ መዓስና ትእዛዝ እግዚኣብሔር ገዲፍና ክንነብር ክሳብ መዓስና ብጎሆን ሓዘንን ክንነብር ኣረ ክሳብ መዓስና እግዚኣብሔር ብኣናስ መዓስ እዩ ዝኸብር ብኣናስ መዓስ እዩ ዝሕጉስ ከማና መንእስያት ከማና ዓሻውን ህፃውንቲ ኣዲታት ኣቦታት መዓልታዊ ጥፍ ኣረ ሓቢርና እዝድዮ ንበል ኣረ ሓቢርና ነልቅስ ድምፂ ራሄል ሰምዐ እግዚኣብሔር ድምፅና ክሰምዕ ብኽያት ራሄል ሰምዐ ጌይታ ብርኽያትና ክሰምዕ ድምፂ ኣብ ሰማያ ዝተሰምዐ ኣብ ኣርያም ድምፂ ናብ ኣርያም ክስማዕ ንሕበር ኩላትና ክሳብ መዓስ ክንነብር ናይ ሓዘን ዳስ ተኺልና ክሳብ መዓስ ክንነብር ልብና ዝስዕዩና ክሳብ መዓስ ክንነብር ዓይንና እንዳነባዕና ክሳብ መዓስ ክንነብር ካብ ኣምላኽ ተፈሊና ኣረ እግዚኦ እንደንበል ምሕረት ኸውርደና ኣረ እዝግዮ እንደንበል እግዚኣብሔር ክርእና ብዓይኒ ምሕረቱ ክጥምተና እዝግዮ እንደንበል ክርእና ትለውህ ኣምላኽና ኣረ እዝግዮ ንበል ለሚናዮ ሞት ለሚናዮ ሞት ክሳብ መዓስ ግን ንውሽጥና ንልብናን ሓዘና ዝድብስ እግዚኣብሔር እዩ ንእዮብ ሓዘኑ ዝደበሰ ንውሽጡ ዘፀናንዐ እግዚኣብሔር እዩ ነይሩ ሎሙ ድማ ንግዳ ኣሕዋትና ውሽጭና ክድብስ እግዚኣብሔር ይኣኽለኩም ክብለና ይኣኽለኩም ክብለና ይቕረ ክብለልና ሓሰና ክልግስ ካብኣና ሎሚ ሓቢርና ንበል እግዚኦ ምሓረና እግዚኦ ምሓረና ንበል እግዚኦ ምሓረና ቀሊል ኣይኮነን እዛ ፀሎ እዚኣ ናብ ኣምላኽና ምሕረቱ ከብዛሕ እግዚኦ ምሓረና እንተዘይልና ግን እግዚኣብሔር መዓስ እሞ ክሰምዓና ኣፍና እንተተዛረበ ልብና እንተርሓቂ ካብ ኣምላኽና ንዑ ናባይ ቅረቡ እንዳበለና ድሕራ ንርሕቕ ዘለና እዝዮም ሓረና እንንበል ጥቕምታት መዓትና ዝሰገርም ሽግርና ኣብ ክንዲ ዝፀብር መሊሱ ይገፍሕ ኣብ ክንዲ እንዳፀበብ ይኽ እዚ ከዓ ብሰንኪ ካብ እግዚኣብሔር ምርሓቕና እዩ ኣገልግለልትና ምእመናና ኩላትና ሓቢርና ካብ እግዚኣብሔር ብምዕላውና እዩ ኩላትና ንስጋ ይጥዕም ንዓይ ጣዕመኒ ብምንባብና እዩ እምበር ሽግር ኣብ ልዕሊ ሽግር ፀገም ኣብ ልዕሊ ፀገም ብኽያት ኣብ ልዕሊ ብኽያት ዳስ ኣብ ልዕሊ ዳስ እንዳተኽለ ዝመፅእ ግዜ እዝግዮ ምሓረና ንበል መሓዝትካ ኣይከነን ድዮ መሓዝኺ ኣይከነን ድዮ ብኽያት ኣገዛ ከዓ ኣእትዎን ድዩ
بخيرات أجزهم يأتوني لوس أجزهم يأتوني أنتم بنشخ أنت إنا خلنا إنا أرس أنت إنا خنقبر حبيرنا نبل إجيون مسألي نزل يونة منفز فلالي أوشنا مسيلو كم زحلي يمان أقامي بلنا له كمتي نفاس سامع عسنا تمالي بقول لهم بلان كيران حليفو ناس نت لو خاف لبسو إحوات أرخ سامع عسنا أزل أصو أزل قايل هذا يوم نقول فو أرخ سامع عسنا نجزي أدير إن يحب صو سامع عسنا حونا دامو تب بغيه ندها اللوي شجرت أبان دامس إيه لقصو ندات القصي قول لهم بلان كيران رأينا كنديت سبعتنا أرخص هم عسنا لأن ما دسنا بجزي أبيهر ونفن بيرنا قدام جسم يراس بيا بجزي أبيهر كريم ناغم لسلنا ونفن بيرنا بجزي أبيهر دم سوخ اسمعنا دك أي لوخ ما سألنا يا أكل كريمنا لوم يجزيون دن بل يجزيون بل حبيبنا نجزي أبيهر أنت ألمين نايو أنت لحتت نايو لو وهي جيتا فتقري أملاه فتشموا هاي قد فنان نبلعونا هاي فنان ثلاثة مليسنا يأكل كل النايم لما كنت اكزيون نبال حبيبنا نفلت قونا تزلز فلالينا حاو مسحفتي أدو مسولود أبو مسودو سفلالي سلكيسي نكزي أبير بزي مخبار تجزات زي أبير بمت حسنين تجزات زي أبير متل أتحسك ناك زي أبير تسقاها بخير ناك زي أبير تسقاها بخير الله منفس كدوسة بخي حدر زي حدر دماء منفس من فلالا يوش ناس لزنقسنين إذن منفس من فلالا انتهي من سأل مودة أتو انتهي بنا بغيات النصول من فلالا انتهي بنا إنه كاب أمنتهم مزنبان إنه ترتعر بلبهم إيمان أرم في الله يأكل لهم أرين الحادة نقول لهم يأكل زيابير يمهرن الله بالصفحة لمن قد جيه يقسس أن الله بالصفحة لمن قد جيه نزي نستوعن نزي نفلت نزي نستفل انت قوي ناقل زيابير بحق مطعته أي كودين مطعته أي كوارسين ومون تايد أنا كبر حبير ناس ديون بي. حبيرنا محرنا نبل حبيرنا رحننا نبل نركزنا بأملاقنا لهم نملسنا بأملاقنا لهم ترعنا نفس مياد نقرر ناقوي تاسا ما يمدرز فتر أنت عين غابوا يرياني إذا نازان كغاي سمع دين لنا بجزار يمدرز السني سمعي زي يسمعوا لنا كن حاتياتنا السني ريايين زي يريوز لنا وصل زين لنا وصل زين من لزل معيتنا انبار تزرعي عين زفت أرير إنس زفت أرون يسمع جيتا أبيت إزجيون بل حبيرنا إزجيون بل حبيرنا إكزي أبيك سمع لقصونا نفس مياتكم فخياتنا نفس مياتكم نسوكم نسألنا ملسو أوي زركا شقرنا زفت عبوي سقمان نازك أرت بوي نقراتنا زعرف بويو كل نقرنا زدوات بويو بزي بوو هالحان تيلن بزي بوو عرف تيلن بزي بوو انه كل قزي حسن كل قزي جنكي كل قزي سدات كل قزي شكر كل قزي نسقعي نسو زي بولو قعزو نسو زي بولو مزمور نسو زي بولو قداسي نسو زي بولو فقري نسو زي بولو أخيبا انه زنريو زلناي نسو زي بولوس انتهي ما قرأت عالو نسو زي بولوس كورا انتهي عالو اري نعنا ما غلنا نقولو لومي نعدو يقرب لنا نقولو لومي كمسألنا دادي لنا نقول لك زي عبير معاتو كورر كوانا يا أخلك كا
بغينا حازينا إذا عاب سنك بقى مثلنا نعبات مشكل سقينا يزبنا يقرب لنا وبيتنا كسام أشراق تكننا يقرب قبلنا هزبغا بدلنا أبيسنا بقى رحنا شجراتنا كل فوت إخا لبنا سلزة ترنا كم فرعون كنا جيتاي نعبا بحرنا نعاني لبنا قير نمال انفسنا ونحدث جيتا هس بخاس بقول متنجرو انو ابيك سمعت جيتاي مو بمنتاي كنا جركا فاغاني مهلل كم رايل نعبغاني اوي كم كله كل سهل نعبغا نركي كم هميا انو هزبنا كلها سقاي رخيبة جيتاي من اسي لكس اشلاتي موتو سكيات شجرات نركب او ويتان عبات امتنا رأينا بات ملكت شجرنا انه كله كلاتنا لنا خاب خارقنا انتا جيتا يسم عنا انتو ممن اندولو ميقزيو حبيرنا كسام معاسنا خنبر تفلالنا كسام معاسنا خنبر حتى عنا سرحنا كسام معاسنا خنريزو كله سقينا كسام معاسنا خنبر انه من ذات واقع أصنا نبعلنا التمزيون دون بلومي ناو أم لخم روك أن ينكعر ناو أم دون نو من تأينا نبعلنا نمارا أزجيو أرديو محرنا نبولو السوق محرنا أرواي أم لخنا التمزيون نبولو السوق أي تشكلني نبولو ولا أنت القاسة من قدو أجزي أبهير يقرب هاليو أنت حرجات مليسو تسب فقالو أجزي أبهير كرباي نقول لي زمعنا نحط من قدي ملكتو نتعال وقل من قدي ملكتو نقول لهم من قدي ملكتو نا أجزي أبهير قلال الله أنت حطو أنت يتسر نرك أوي نرك تبال زي تترف كتو أتوم عندو أجزي أبهير لو من حطو حبيرنا نتوعيو ازيون لن ازيون حرنا كلاتنا نمهلن شجرنا نتسبب قرقر كنا نودب شجرنا الان نتسببنا بزي عبيرنا معلو ندنقل ماريا ونبال نهابي اتشنان كادي اسكيو نبال نحرطو زي ودع ناقونا لك اسم السوق سامعنا نرهيل دمس هذا سبعكو بغيات هذا سبعكو نايك أشجر ندار أين نبزي أبي سلقة كسرجو كسام مع سرعات قدفنا كسام مع سرعة ورجلنا زي تمل كسام مع سرعة شجرنا زي تمل كسام مع سرعة زغول سقاي دارها سقط تمل أرى نزي دخافة يركنا أرى نزي كون دي خطر إن أنا دابنا سرقي أنا نسخو مكان أبزي أبي رأي لك نابزي أبي رأي لك كسم زغول الشجر عمد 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 كم درس بين نريو زلنا اشلات بن سيار توفو هسا وانت بتوفو انه بخيات اكل بيت كتوج كم تي فور اول لبات يو اكل بيت بغرز ما وزن بين لو مقا بيتو زي اتوس من كل بخيات زي بصحس من كون يلو شجر زي بصحس من كون يلو اتم عنده شجرنا خنا قال نابتي ابيير نمحلي مرحتي مرحت هاي مانوت لبني بلومي اجزي عبيري نقرن نالو اجزي عبيري رئن نالو اجزي عبيري مرحن نالو اجزي عبيري ساقمار نارئن نالو ازو قلو بسنك مفلايكو ازو قلو شكركم بسنك نقزار اسو مفتاوكم ازو قلو اسمه زلو بسنك حماكم بلن نالو اموازي هو دنبل مالسنا عندقوين وي بسنك بسنك خاب اجزي عبيري مرحانا بسنكنا أملاك حبيرنا بزين مهلالنا بسنكيم باللعنة اكزي عبير الهوي قصفنا اموز قصفن زي اي ذكرنا ناب اكزي عبير لوم نقوي اكزي عبير كسمعنا اكزي عبير رخلنا لوم ناب اكزي عبير نبال حبيرنا بزيوم حرنا نبال حبيرنا او ويتا رأينا دنقسنا ناب اخانا بكسال انا كسام عسرا كنزين دابلنا خنبرسن الكات متنا نولو أجزيهم حارنا كرسوس نحن أولا خلنا نقرب نقديها سموتو حواتنا من قسمية روس
ንቤተሰብ ንኹር እግዚኣብሔር ምፅንና ኢኻ ከምቲ ንእዮብ ደበሳ ዝደበሰ እግዚኣብሔር እግዚኣብሔር ነስ ዝበለ እግዚኣብሔር ሃበ እግዚኣብሔር ከልአ ዝበለ ኩላትና ኮንቲና ሞትና ይንፈልጣን ምውፃእና እምበር ምእታውና ይንፈልጣን ምኽያድና እምበር ምምላስና ይንፈልጣን ምርቃስና እምበር ምትንሳእና ይንፈልጣን ኢና ኣሕዋት ሎሚ ናብ እግዚኣብሔር ንቕርብ ናብ እግዚኣብሔር ንብከ እግዚኣብሔር ክምልሰሉ እዚ ሽግራትና እንተ ዘየፅብብና እግዚኦ ንበል ሓቢርና ናብ ኣምላኽና ዝነበረና ግዜ ታሪክ ኢየሱስ ንሳ ሰብያዊ ጌይታ ምሕረቱ ክእኸልና ኦ ጎይታ ከምቲ ነሄምያ ናባኻ ከምዚ ዝተማለ ናባኻ ምህለ ኣለኹ ኩሉ እትርእን እትምርምርን እግዚኣብሔር ብኽያትካ ንህዝብኻ ትርኢኻ ካባኻ ከም ዘልገስናን ከም ዝዓልና ንፈልጥ ኢና ንዓኻ ከም ዝበደልናካ ንፈልጥ ኢና ካብ ትእዛዝካ ከም ዘልገስና እውን ንፈልጥ ኢና በዲልናካ ኣቢስና ኣቆጢዕናካ ኣሕዚናካ ወ በዲልና ኢና ክንሳባ ብዙሕ ምሕረት ንዘለካ መዓስ ትጭቅን ኢኻ ለዋ ጌታ እንዲኻ ንስኻ እሞ ናባኻ ኮይና ንትምህር ዘለና ከም ሓጢኣትና ዘይኮነስ ከም ምሕረት ካብ ኮይና ተወኪልና ከም ግብርና ዘይኮነስ ከምቲናትካ ዘይውዳእ ምሕረት በዓል ዓብዪ ፀጋ ውሃቢ ኩሉ እንዲኻ ንስኻ እሞ ከመይ ኢልካ ከም ዘትኸም ከመይ ኢልካ ትጭክም ጌታ ምለሰና ናባኻ ግበረን ትሕት ዘብል ልበሃበና ሽግራና በዚሑ ኦ ጎይታና ይቕረብ ኣበለን ይቕረብ ሓደ እንዲኻ ንስኻ ንዓስከ ማለት ንምልከት ንኩሉ ህዝብኻ ረአዩ ተመልከቶ ኦ ጎይታ ክንደይ ቅዱሳን ምሻሎም ናባኻ ዝብሉ ናቶም ፀሎት ባስማዕ ክንደይ ኩሉ ንዓኻ ኢሎም ተሰደዱ ኣብ በረኻን ሽንጥሮም ኮይኖም ዝነብዑ ስኒና ንዓባኦም ጥምት ጎይታ ነዞም ሓጢኣተኛ ተለጥ እቶም ቅዱሳንካ ንዓኻ ክብሉ እንሆ ፍቕዶ ኩርባንቲ ኮርባንቲ ኢሎም ስለ ህዝቦም ዝፀልዩ ከም በዓሎ ዝኾኑ እንሆ ኣለው ጎይታ ንዑም ባተመልከት ናይ ወረዲ ፀሎት እባ ተመልከት ውሽጦም ግዩ ዓይኖም ንብዓት ተወዲዩ ምፍልላይና ስለዝበለ ዝኽእሉ ሽግር ዝመፅእ ኦ ጎይታ እጂ ዝተመልከተና ይቕረድ ኣበለና በቃ ንስኻ ነዋህ ዲኻ ረአየና ከምምሕረትካ ቁልሕ በለና ጌታ ኩላትና ሓቢርና ንበል እግዚኦ ምሃረና እግዚ ክርስቶስ እግዚኦ ምሃረነ
እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 በእንተ ማረነ ክርስቶስ በእንተ ማረነ ክርስቶስ በእንተ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ ማርያም ማረነ ክርስቶስ በእንተ ማርያም ማረነ ክርስቶስ እግዚአብሔር አምላክ ጸሎትና እንደለፍ ንቀል እሱ እግዚአብሔር አሚን።